Voilà, eh. Gangori la kula. Agora salva tudo. Atawle hadi como cabrona wala. Ma amo gedan anta katsegi. Has cutter to be.
خدمت برابر با این که الان گفتی دقیقاً باز دقیقاً مساج شروع تنها کنید ما قال تعالوا يا من نجا بروزم جو توي من روزم همه ناس پیدا کی جمع رو نه تا بودسی بالا ورا سعید های کتر که گله هر سال بالا هر سال های کمزور است های کمزور است ما جوالن işte yani bu ها اسمي تايجر نام رکھا